السلام عليكم ورحمة الله وبركاته. في هذا الفيديو غنشوفوا لا بارتي الثانية من درس نوسيون دو لا لوجيك بالنسبة لأولا باك بيوف. اوكي نبداو على بركة الله. في هاد لا بارتي غنشوفوا لا فونكسيون بروبورسيونيل اي لي كونتيفيكاتور. غنبداو بلا فونكسيون بروبورسيونيل. Donc, définition. On appelle fonction proportionnelle tout énoncé mathématique contient un ou plusieurs variables. Donc, الفرق هو أن هنا دابا غنوليو نخدمو بدي فاريابل x y، يعني غيتزادوا لينا مجاهيل في لينونسي ديالنا صافي. Donc, appartenant à un ensemble qui devient une proposition. اوكي باش تفهموا مزيان هاد كي دوفيان اون بروبوزيسيون. دابا كتكون عندي واحد النص رياضي فيه دي فاريابل، ولكن الا عوضت هادوك لي فاريابل كتولي عندي بروبوزيسيون، يعني كتولي يا اما فغي يا اما فو. ولكن قبل ما كنعوضها راه ممكن تاخد كاينين قيم اللي تعطينا فغي وكاينين قيم اللي تعطينا فو. ناخذ دي زيكزامبل باش نفهموا. الا خدينا هادي بي دو اكس ايت اون فونكسيون بروبورسيونيل، علاش؟ حيت فيها دي فاريابل، عندي اكس ابارتيان ار. مزيان. دابا لاحظوا معايا الا بديت كناخذ دي فالور، الا بديت كنعطي قيم الاكس مثلا سي اون رومبلاس اكس بار 0 alors on obtient 1 égale 0. 1 égale 0 سي فوس. دونك حيت عوضنا بزيرو لقينا اون بروبوزيسيون وخرجت لينا فوس. ناخذوا اوتر نومبر. الا خدينا 1 دونك غتجينا 2 égale 0 حيت 1 plus 1 égale à 2. Donc, c'est dit fausse. Autre exemple, si on remplace par moins 1, on va obtenir 0 égale 0. Moins 1 plus 1 c'est 0. Donc, هذه vrai. كتلاحظوا أن بعض القيم عطاتني فاس وبعض القيم عطاتني vrai. Donc, داكشي باش تسمات ليا فونكسيون، يعني لا فالور دو فيريتي ديالها كتشونجا ماشي فيكس. صافي. كاينين بعض لي فونكسيون بروبوزيسيونيل اللي واخا فيهم اكس عندي، يعني عندهم يا اما فغي في مره ويا اما فوس، ولكن على العموم كتكون عندي مره هكا ومره هكا. ناخذ اوتر اكزامبل. Donc P de x appartient à R tel que x au carré moins 1 supérieur ou égal à 0. Donc est une fonction proportionnelle. إلا خدينا مثلا إلا عوضنا بزيرو غنلقاو أن moins 1 supérieur ou égal à 0 qui est fausse. Si on remplace par 1, donc 0 supérieur ou égal à 0 qui est vrai. Autre exemple, si on remplace par exemple par 10, donc غتجينا هاد البروبوزيسيون اللي خرجت لينا vrai. اوكي هذا بالنسبه للفونكسيون بروبورسيونيل. غتعرف اللي كيهمنا هما لي كونتيفيكاتور، هذه هي لا بارتي اللي هي اسونسييل. دونك كونتيفيكاتور اكزونسييل شنو كنرمز ليه؟ هو هذا السامبول هذا او مقلوبه اي ابلي لو كونتيفيكاتور اكزونسييل اي سولي il existe au moins. هذا الحرف هذا كيتقرا il existe au moins، يوجد على الاقل. صافي. اوكي دونك الا كانت عندي هاد لا بروبوزيسيون كتسمى بروبوزيسيون كونتيفيي. دونك هذا قلنا كنقراوه il existe au moins. صافي. il existe au moins x dans e او لا x de e tel que p de x. هاد بوين فيرغول كنقراها tel que. دونك هادي الا بغيت نقراها il existe au moins x appartient à e tel que p de x. اوكي اللي كيهمنا هو كيفاش نعرف لا فالور دو فيريتي ديالها، كيفاش نحدد نقول واش راها صحيحه ولا خاطئه. صافي. اوكي غنبقى نطرح هذا السؤال. on va poser la question existe-t-il un nombre de e vérifier la relation p de x. دونك غنقول واش كاين شي عدد في الاو اللي كيحقق ليا هاد p de x. مزيان. دونك غيكونوا عندي جوج ديال الاجابات. الا كانت عندي وي الوغ هاد البروبوزيسيون هادي راها فغي. سينون لا بروبوزيسيون اي فوس. ناخذ دي زيكزامبل. الا خديت هاد لي زيكزامبل اولا غنقرا عليكم. هذا قلنا il existe au moins
x appartenant à n tel que x moins 1 égale 0. مزيان. دابا بغينا نعرفوا واش صحيحه ولا خاطئه. On va poser la question: existe-t-il un nombre de n حيت هنا عطينا n qui vérifie la relation x moins 1 égale 0. Donc نلاحظوا ان x moins 1 égale 0 est une équation de premier degré. شنو هما لي سوليسيون ديالها؟ واحد. مزيان. دابا لو 1 واش كاين في l'ensemble n؟ oui. alors la réponse على هذا السؤال هذا oui, car la solution de l'équation c'est 1 et 1 appartient à n. Donc la proposition est vraie. Donc غنطرح السؤال الا جاوبت بوي alors راها vrai، جاوبت بنو راها false. ناخذ autre exemple. غنقرا عليكم: il existe au moins x appartenant à n tel que x plus 1 égale 0. Très bien. Donc, pour chercher la valeur de vérité, on va poser la question: existe-t-il un nombre de n? Vérifier la relation. Donc, c'est une équation de premier degré. Solution ou moins 1, mais moins 1 n'appartient pas à n. Donc, il n'existe aucun nombre de n qui vérifie la relation. Donc, la proposition est fausse. راه ما كاين حتى شي عدد في n اللي كيحققها ليا. دونك هاد البروبوزيسيون اللي عطاوني راها خاطئه. ناخذ troisième exemple. Donc il existe au moins x appartient à n tel que 2x moins 4 supérieur strictement à 0. Donc on va poser la question: existe-t-il un nombre de n? حيت عطينا هنا n. Vérifier la relation. Donc c'est une équation de premier degré. Donc la réponse va être oui, car les solutions de l'équation هو l'intervalle 2 plus l'infini. Donc اي نمبر خديته في هذا الانترفال هذا غنلاحظ انه كيحقق لي هاد لينيكواسيون. الوغ راه ما كاينش غير واحد، كاينين ما لا نهايه من الاعداد، كاين 3 4 5 6 اكسيتيرا. دونك هاد لي نومبر كاملين كيحققوا لي هاد لينيكواسيون. دونك هاد البروبوزيسيون هادي فري. علاش؟ حيت جاوبت على السؤال بوي. اوكي. Passons maintenant à l'autre quantificateur. Donc, définition 2, le quantificateur universel. Donc, كنرمزوا ليه ب A مقلوبة. Ça fait est appelé le quantificateur universel et celui quel que soit كيف ما كان quel que soit يعني صالح بالنسبة لكل شيء. quel que soit أو لا pour tout بحال. اوكي. دونك لا بروبوزيسيون كيفاش كنقراها؟ دونك هذا قلنا كنقراوه quel que soit. دونك هذا quel que soit x appartient à e p de x tel que p de x او لا on a p de x. مزيان. دابا بالنسبه لا valeur de vérité دونك نفس الشيء on va poser la question mais est-ce que tous les nombres de E vérifier la relation P de X. دابا غنسول راسي واش جميع الأعداد ديال E كيحققوا ليا هذيك الغولاسيون اللي عاطينا باش نفهمو مزيان. دونك هنا غيكون عندنا دو كا عاوتاني. سي وي alors la proposition quantifiée est vraie. Sinon alors la proposition quantifiée est fausse. اوكي. ناخذ des exemples. دونك غنقراها عليك. هذا قلنا quel que soit x appartient à n x moins 1 égale 0. مزيان. Donc on va poser la question: est-ce que tous les nombres de n حيت عطينا هنا n vérifier la relation x moins 1. دونك هذه راها équation de premier degré كاين عدد واحد اللي كيحققها. دونك ماشي كلشي. Donc la réponse c'est non, car la solution de x moins 1 c'est 1. راه كاين غير عدد واحد ماشي كلشي. Donc la proposition quantifiée est fausse. Autre exemple. Si on prend quel que soit x, désolé on cite x là, quel que soit x appartenant à R,
x au carré moins 1 égale 0. Donc, on va poser la question, est-ce que tous les nombres de R vérifient la relation? Donc, non, car il y a seulement deux nombres qui vérifient cette relation, moins 1 et 1. Donc, la proposition quantifiée est fausse. Autre exemple. Quel que soit x appartenant à R, x au carré plus 1 supérieur strictement à 0. Donc, on va poser la question, est-ce que tous les nombres de R vérifient la relation x au carré plus 1 supérieur strictement à 0? Oui, car les solutions de l'inéquation sont R. Donc les solutions ديال هاد المتراجعة هادي راه R كاملة يعني l'intervalle moins l'infini plus l'infini. Donc أي عدد عوضت به هنا غتلقى هادي صحيحة. Donc la proposition est vraie. Ok. Passons maintenant à une autre partie. La négation d'une proposition quantifiée. Donc النفي عبارة فيها داك السامبول ديال quel que soit ou il existe en moi. Propriété. Donc la négation de il existe en moi x appartenant à E tel que P de x. Donc شنو كنشونجي فيها؟ كنشونجي هاد الكونتيفيكاتور إلا كان il existe كنردو quel que soit. وإلا كان quel que soit غنولي نردو il existe. مزيان. لاحظ ان appartient ما شونجيتهاش، يعني حيت كيكون الكونتيفيكاتور ما كتشونجيش الرمز اللي حداه، كتشونجي فقط هذا الكونتيفيكاتور. صافي وحدي معايا، ها هي appartient ما كيتشونجاش الرمز اللي حدا الكونتيفيكاتور. مزيان. بالنسبه لهذا الشيء اللي كاين عندك هنا كدير ليه النفي بشكل عادي كيف ما وريتكم في لابارتي الثانيه في الكور اللي هو درنا في لابارتي الاولى. صافي اوكي ناخذ دي زيكزامبل. دونك غنحاولوا نديروا نيغاسيون ديال هاد لي 5 اكزامبل. بالنسبه للاولى دونك il existe غنردها كيلكو سوا. شونجمون الاخر غنجي نديرو على هادي، هذا الرمز هو اللي غنبدل. Donc, quel que soit x appartenant à n, 2x moins 4 كانت supérieur strict غتولي inférieur ou égal 0. Appartient بقى كيف ما هو. L'autre exemple عاوتاني quel que soit غنردها il existe et supérieur strict غنردها inférieur ou égal. L'autre exemple quel que soit غتولي il existe égal غتولي différent. Donc c'est simple. Donc il existe غتولي quel que soit et égal غتولي différent. Pour le dernier exemple, donc هنا on a deux quantificateurs. نفس الشيء غتشونجي هاد الاول وغتشونجي هاد الثاني وغتجي تشونجي هادي. Donc quel que soit غيولي il existe غيولي quel que soit و égal غتولي différent. دونك هذه كانت اخر بارتي. هنا خدمنا ثلاثه ديال الحوايج: fonction proportionnelle, les quantificateurs et la négation d'une proposition quantifiée. دونك ان شاء الله في لا سيري غنزيدو نتعمقوا في هذا الشيء. حاولت نشرح لكم الكور يعني باش تفهم، من بعد ان شاء الله في لا سيري غنزيدو نتعمقوا في هذا الشيء. دونك نتلاقاو ان شاء الله في الفيديو الجاي، والسلام عليكم ورحمة الله وبركاته.